جی السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرنا سارے میرے پیارے بھائی ٹھیک ہوسن، باخیریت نال ہوسن۔ دوستو، اڄ دا ساݙا ٹور، اڄ دا ساݙا پروگرام، اڄ دا ساݙا ولاگ اپݨا ماݨا امداݨی کراڑی والی پل دے نال ہوسی۔ ساݙے پیارے بھائی جمعہ خان ببر اساں دعوت کیتے، اڄ اساں اوندی جاہ تے ویندے پئے، او علاقہ ݙکھلیندے، تہاکوں ویلیج ݙکھلیندے۔ ٹوٹل میݙا اے پروگرام ݙیکھسو، انشاءاللہ سفر ساݙا جاری و ساری ہے۔ اور تمام دوست ساݙے پروگرام جیڑھے ݙیہدن، انہیں دا شکریہ، لو you تھی ڳیا۔ اے پروگرام ݙیکھسو، شکریہ۔ اپݨا علاقہ وسیب ݙیکھو، ایندی رونق، ایندے چہک مہک، ہک زبردست ویدر ہوندے ماشاءاللہ۔ اے شہر دے وچ وی علاقے ݙیہدے وے، لیکن جیڑھا ہک وسیب دیہات ہوندے، اوندا مزہ ہی اپݨا ہوندے۔ دوستو، جیویں کہ میں تہاکوں آکھے، اڄ دا ساݙا پروگرام ہے پل کراڑی تے ماݨا امداݨی دے علاقے دے وچ اڄ دا جیڑھا ساݙا پروگرام ہے، وزٹ ہے، ٹور ہے۔ تے اوں علاقے دے وچ اے شوریہ، شوریہ دے تے اے پل کراڑی کوں آہدن، لیکن اے قدیمی پل ہے۔ اڄ کل جیڑھے نویں پل ہن، او ترٹ چکے ہن، لیکن اے جیڑھے طرز نال بݨی کھڑی ہے، اے ݙیکھو، اڄݨ اونویں دا اونویں کھڑے، اے ٻہوں قدیمی، ٻہوں عرصے دی اے پل ہے، پراݨی توں پراݨی اے پل ہے۔ اے پئے شوریہ ایں ٹائم سکیا کھڑے، پاݨی کائنی، اے تہاکوں میں ݙکھاواں، اے ݙیکھو۔ اتھاں کوئی دوست آیا ہوسن، وزٹ کیتا اس نے، ہل مشہور پل ہے۔ اے ݙیکھو، اے سامݨے اڄݨ ایندا، ایندا اوں تلو لا تے پاݨی دا بہاؤ بݨیا کھڑے جیڑھا، اے ݙیکھو، اے سامݨے۔ ایندا، اے جیڑھا اینٹاں لڳے پئن، اے سامݨے ݙیکھو، اونویں دے اونویں کھڑن جا۔ ٹھیک ہے نا؟ اڄ کل جیڑھا نویاں پلاں بݨے نا، او ختم تھی چکن، اے پراݨے قدیمی جیڑھی پل ہے، اے اونویں دا اونویں ہے۔ اے ݙیکھو دوستو۔ اے جیڑھے اے پل کنے ان تے رستہ ویندے وے ڈیرہ غازی خان، اگر کوٹ چھٹہ ایں وی ویندے رستہ، اور ڈیسی والا، ڈیرہ غازی خان، میموری، ان علاقے دے وچ۔ اگر ایں طرف ݙیکھو نا، اے چوک، چوک نے ایں طرف ماݨے نوتک ایݙے رستہ ویندے وے۔ اے نال ہک مثالی پبلک ہائی سکول وی ہے وے۔ ایندے نال کنے روڈ گزردا پئے۔ اے چوک کولو۔ جی السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید ہے سارے میرے پیارے بھائی ٹھیک ہو۔ باقی تو جمعہ خان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ٹھاک۔ دوستو، چند روز قبل ساݙے پیارے بھائی ہن جمعہ خان، انہیں ساکوں رابطہ کیتا، برکت بھائی آؤ، اساں سعودی عرب کنے جݙاں واپس آسوں، تہاکوں فون کریسوں، انہیں فون کیتے واپس آئے۔ تے اور انہیں دعوت کیتے، اڄ اساں ایندی جاہ تے پہنچ ڳئے۔ دوستو، میں تہاکوں ہک ٻئی ڳالھ ݙسیندا ڄلاں، المشہور معروف شخصیت ہن، تہاکوں میں ݙساں پھیری خان ببر، جو کہ چوٹی بالا دے رہائشی ہن، اس ویلے اتھے وفات کر ڳئے ہن۔ انہیں دے جیڑھے بیٹے ہن گل محمد خان، گل محمد خان اتھوں منتقل تھئے آئے ہن ایں علاقے دے وچ، ماݨا امداݨی دے علاقے دے وچ۔ او گل محمد خان وی فوت تھی ڳئے ہن۔ انہیں دا جیڑھا قبرستان ہے، انہیں دا اپݨا ہے۔ ایݙے قبر کیڑھی ہے گل محمد خان دی؟ اے ہے سئیں، گل محمد خان ببر دی۔ اے جیڑھے نا پھیری خان ببر دے بیٹے ہن؟ جی ہاں، بیٹے ہن۔ بیٹے ہن، گل محمد۔ نذیر احمد ببر، گل اے نذیر خان، اے گل خان دا پتر۔ اے جیڑھے نا کھڑن تے سامݨے نذیر احمد خان دے بیٹے ہن۔ کیا حال ہے؟ اللہ کا شکر۔ جمعہ خان ٹھیک ہو؟ خیریت، طبیعت ٹھیک ہے؟ جمعہ خان اڄ دعوت کرنے سارا، اور باقی دیگر بھی متعدد دوست ہن، دور دراز کنے معزز شخصیت دوست ہن، انہاں دی بھی اڄ دعوت ہے۔ لیکن دوستو ݙیکھو، انہیں دا چوٹی بالا دا سفر، اتھاں آوݨ اور اتھاں ہک ڈیرہ نما۔ اے انہیں دا جیڑھا دوستیں کوں دعوت ݙیوݨ یا انوائٹ کرݨ یا اتھاں پروگرام ݙیوݨ یا اتھاں ڈیرہ ڄماوݨ کیسا ہا اور کیویں ہا؟ اپݨا ڈیرہ ڄمایا ہاوے؟ ڈیرہ سئیں ساݙا ݙاݙا گل خان ببر سئیں ڈیرہ ڄمایا۔ اللہ دی مہربانی، رقبے ݙاݙے دے ناں ہن، انہیں دی مہربانی، انہیں دا شکریہ ادا کریندوں۔ اساں رقبے تھی راضی ہن، کھاندے پیندے پیوں، ہوں دی کھٹی توں۔ اے او قبیلہ ہے، ناظرین، میں تہاکوں ݙسیندا ڄلاں، معزز مہمان نوازی دا، جیڑھے معزز مہمان آندن، انہیں دی مہمان نوازی کریندن۔ اور سردار صاحب، ݙاݙے گل خان کنے ڈیرہ ساݙا چلدا پیا، الحمدللہ۔ ݙاݙے گل خان کنے تہاݙا اے ڈیرہ موجود ہے؟ موجود ہے۔ لیکن اے تھوڑا پراݨا تھی چکے، لیکن تساں جدید کتھاں بݨایا؟ او نال ایݙو بݨایا۔ ایݙو جیڑھا سائیڈ تے او بݨایا۔ جی، جی۔ اچھا، ناظرین کوں جمعہ خان اے ڈیرہ ݙکھیسو، ہے تو پراݨا فی الحال، لیکن ہݨ تو نواں بݨ ڳئے۔ رہائشی ہے پئی، مہمان کافی بندہ آندا۔ ناظرین، تہاکوں پراݨا ڈیرہ گل محمد خان ببر دا ݙکھاواں، جو کہ گل محمد خان ببر پھیری خان ببر دے بیٹے ہن۔ ایویں۔ اور اچھا، اے اپݨا، جی، جمعہ خان، اے مسجد شریف ہے؟ جی ہاں۔ اے مسجد شریف ہے۔ بالکل، ݙاݙے گل خان سی، ݙاݙا گل خان اے مسجد بݨائی ہن اور اتھاں نماز پڑھدے ہن، تلاوت کریندے ہن۔ اچھا، اے کیڑھا درس؟ اے پپل چھاں واسطے۔ راجہ نے، اے چھاں دے واسطے ہک پپل دا درخت۔ مقیمی او ٻوہڑ ہئی پئی۔ اچھا، او ٻوہڑ وی ݙکھیندے ہیں جیڑھا کہ گل محمد خان دے زمانے دی ٻوہڑ ہئی ہک۔ جی۔ اے جمعہ خان دے سوتر، کزن یعنی کہ پیارے بھائی، معزز شخصیت منیر خان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ جناب، خیر ہے، ٹھیک ہو؟ رحمت ہے، کرم نوازی، خیر ہے، الحمدللہ۔ اے منیر خان ببر با اخلاق، معزز شخصیت ہن، مہمان نواز اور آوݨ والے ہر معزز شخصیت دا عزت کریندن اور احترام۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہے، بالکل فٹ ہو؟ خیر خیریت ہے؟ جناب، خیر ہے، خیریت ہے۔ رحمت ہے، کرم نوازی، خیر ہے، بالکل ٹھیک ٹھاک، الحمدللہ۔ وطن وسیب ٹھیک ہے۔ منیر خان، جیڑھے زمانے وچ گل محمد خان اتھاں آئے ہن یا مشہور ہستی ہن پھیری خان ببر۔ جی، جی۔ جی۔ او تہاکوں پھیری خان ببر یاد ہے؟ نہ سر۔ اچھا، گل محمد جݙاں آیا، ݙاݙا حضور گل محمد ولد پھیری خان۔ پھیری خان۔ وݙا ساݙا ݙاݙا چاچا۔ جی، او تو چوٹی بالا فوت تھیا۔ جی، جی، جی۔ انگریز حکومت سر۔ انگریز حکومت دے زمانے میں۔ انگریز سر، انگریز حکومت دے ویلے ݙاݙا حضور پھیری خان فوت تھئے۔ میرے خیال ہے سن 1900 دے وچ، پچھلے 19 وچ ݙاݙا گل خان ببر فوت تھئے سی۔ جی، جی۔ تے اے بسیرا وی قریباً انگریز حکومت دے وچ جتھاں کھڑے ہیں، جیڑھا غریب خانہ ہے، کھڑے ہیں اساں۔ اے انگریز حکومت دے ویلے ہن پئے اتھاں، اوندے بعد مسلمان اساں اتھاں آئیوں، یہودی چلے ڳئے جا۔ چلے ڳئے۔ چلو ناظرین، انہیں دا ڈیرہ وی تہاکوں ݙکھیندے ہیں، پرانا ڈیرہ، نواں نہ، نواں تاں ہݨ بݨائے نے، مطلب پرانا۔ جی، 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 جی۔ پرانے یاداں اچھا ہوندے ہیں یار۔ آ ݙیکھو۔ اچھا جمعہ خان، اے تہاݙا پرانا ڈیرہ ہے؟ پرانا ڈیرہ۔ اے ݙاݙے گل محمد دے ویلے۔ ݙاݙے گل محمد دے ویلے دا اے ڈیرہ وے، اتھاں ٻہندے ہن، مہمان نوازی تے اتھاں مہمان آندے ہن۔ اور تقریباً چار چار، پنج پنج ݙینہہ، ہفتہ ہفتہ وی مہمان دور دراز کنے آندے ہن۔ ݙاݙا گل محمد اور انہیں دے جیڑھے باقی دیگر دوست ہن، او وی اتھے گپ شپ کریندے ہن۔ اور اڳے او ہک محفلاں لڳدیاں ہن۔ پرانے لوک ہن۔ پرانے لوک ہن، محفلاں لڳدیاں ہن۔ او ایں ڈیرے دے اتے 15 توں 20 سر۔ جی، جی۔ میری یاد دے وچ، ݙاݙا حضور ساکوں یاد ہے اچھی طرح میکوں۔ میں بڑا سارا جوان ہاں سر۔ جی، جی۔ ݙاݙا حضور گل محمد جیڑھا فوت ہن، اوندی مہمان، اوندی سنگت، بڑے جوان آندے ہن اور افسر وی آندے ہن، میری یاد دے وچ سر۔ افسر وی آندے ہن، علاقے دے لوک وی۔ بڑے بڑے افسران آندے ہن، اتھاں میٹنگ کریندے ہن، گل محمد خان کچہریاں لیندے ہن، اور ہیں جگہ توں۔ سجو برے کنوں ݙینہہ لتھے دی 15 توں 20 بندے میری عمر دے یاد ہے، اے مہمان راہی ویندے ہن۔ اچھا دوستو، اتھاں 10 توں 15 ݙیہاڑاں محفل ہوندی ہے، مہمان دور دراز کنے، سندھ تھی ڳیا، کراچی تھی ڳیا، اور ایݙے پنجاب تھی ڳیا، اور دیگر علاقے دے وچ آندے ہن۔ اساں وی آکھوں ݙاݙا گل محمد، ݙاݙا گل محمد کولوں اتھاں ہی بیٹھک دے اتے گپ شپ کریندے ہن، اور ݙاݙے گل محمد کنے 15، 15، 20، 20 ݙیہاڑے تک ٻیٹھے رہندے ہن۔ محبتاں انہیں دیاں۔ کچے مکانات ہوندے ہن، کچے بیٹھکاں ہوندے ہن۔ اے انہاں دیواراں اور اے گل محمد خان ببر دیاں یاداں کھڑے ہن۔ جی، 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 بالکل، ایویں نا؟ بالکل۔ گل محمد خان ببر دیاں اے یاداں کھڑے ہن۔ یار، تھوڑا ݙکھاؤ یار۔ ساݙی یاد تک، محمود خان، مقصود خان لغاری دا ابا وی میری یاد تک ہے، ہی ڈیرے۔ ہی ڈیرے۔ جی، بالکل۔ ماشاءاللہ۔ وݙی ہسٹری ہے یار۔ اے وݙی ہک ڈاکومنٹری ہے۔ محمود خان لغاری، فلک سر مزاری، ٹھیک ہے، ناصر اللہ دریشک، احمد علی دا ݙاݙا۔ احمد علی خان۔ جی، ایں ڈیرے دے اتے میں گزارا۔ ایں ڈیرے کنے گل محمد دے کولوں آندے ہن اور گپ شپ کریندے ہن۔ تھوڑا جیہا اندر ݙکھا ݙے، اندر ویو ݙکھا ݙے۔ اے ڈیرہ ݙکھا ݙے۔ ناظرین، اے ہن وے سردار گل محمد خان ببر دے پرانے ڈیرے اور پرانے یاداں۔ اے ݙیہدے پئے وے، اے پرانے یاداں۔ بندے تے چلے ویندن، لیکن ناظرین، میں تہاکوں ہک شے ݙسیندا ڄلاں، انہاں دے یاداں اڄ وی اے موجود کھڑے ہن وے۔ منیر خان، جس ٹائم تہاݙا ݙاݙا گل محمد خان جی، جی، جی۔ اتھاں آئے ہن، ڈیرہ لایا ہن، جی۔ اس ٹائم کیا اے فصلات ایویں ہوندے ہن یا حالات ایویں ہوندے ہن؟ یعنی کہ ہݨ اے اڄ کل اساں اے فصلات ݙیہدے پیوں، آبادی ݙیہدے پیوں، انہیں کیا نظام؟ نہ سر، جنگل ہوندا ہا سر۔ اچھا۔ ہاں، ݙاݙے حضور نے اتھاں ڈیرہ ٻدھے، اپݨے یار دوست سݙ کے، پنجابی، اچھا۔ اتھاں سال نمونے تے بیٹھک۔ پہلے اتھاں اینجھا تے جنگلات ہے؟ جی، جنگل۔ اچھا، کوئی ڄال ہے، جنگل دی ڄال ہے، ہک وی کھڑی ہے، 150 سال کوں ٹپی پئی، کراس کیتی پئی ہے۔ اے سب تہاݙے سامݨے کھڑی ہے۔ ایں پاسے وی جنگل اور لاݨاں تے لئی جینکوں سݙیندے ہن۔ ہیں سر؟ ایں طریقے دے نال اے چیزاں ہن پیاں اوں ویلے۔ اتھاں آ تے مہمان خانہ اتھاں بݨیا ڳئے۔ اتھاں ہی آن کے، جی، ڈیرہ جمایا۔ ڈیرہ جمایا۔ گل محمد خان۔ بالکل، گل محمد خان۔ جنگلات ختم کر ݙتے۔ ہاں، جنگل شنگل ایݙو ختم تھی ڳئن سر۔ ایں جگہ ڈیرہ مہمان خانہ بݨا کریں یار دوست ہوندے ہن۔ اوں ویلے کہ دور سواری دا کیا ہا سر، مارہی اور گھوڑی۔ مارہی اور گھوڑی۔ جی ہاں، روہی وچوں منگویندا ہا۔ تساں مارہی اور گھوڑی ݙٹھا کائنا ہوسی، ہݨ تاں گھوڑیاں پہ مارہیاں ختم تھی ڳئے۔ جی، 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 گھوڑی ݙاݙے حضور دی اساں ݙٹھی ہے سر، اور مارہی جیڑھا نا روہی وچوں منگویندا ہا، بزرگ ساکوں آہدے۔ بزرگیں آکھیا توں؟ جی، روہی وچوں منگا کے ݙاݙا اوندی سواری کریندا۔ اچھا۔ ہاں، ہر یار دوست کوں ملیا۔ اور جیڑھے ٹائم وفات پاتے نے، اے گستان وی اپݨا بݨائے نے؟ جی، جی، جی۔ اے ݙیہدے پئے وے؟ جی۔ اے اتھاں جا فوت آپ نے فرمائے۔ اچھا، ایݙے ݙیکھو۔ اچھا، انہیں گل محمد خان نے کیا فرمایا تہاکوں؟ ہاں سر، اوں فرمائے۔ جو کجھ گل محمد خان نے تہاکوں فرمایا، او ݙسو۔ ݙاݙے گل محمد نے فرمائے، میرے پیو میر محمد کوں اور نور محمد چاچے کوں، نذیر کوں۔ اوندے ترائے بیٹے ہن گل محمد۔ انہیں کوں فرمائے بھئی، اے میرے پیو ݙاݙے دی حلال جائیداد ہے اور میری قبر وی جد مسیت۔ سامݨے ݙکھا یار، مسجد وی قبر۔ جی۔ اے مسیت، اے پہلوں کنوں ہئی پئی سر۔ اچھا۔ اے مسجد یعنی کہ پراݨی ہے؟ جی، جی، جی۔ اچھا۔ اپݨے پتر کوں سݙ کریں اتھاں آکھے بھئی میکوں کہیں وی لوکیں دا یا علاقے والے کوں لوکیں دا آکھیا نہیں منݨا، میکوں ایں جا تے رکھ ݙے۔ السلام علیکم۔ کیا ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہے۔ میری جا قبر دی ہے۔ اچھا بھائی۔ کیا نام ہے؟ غلام عباس۔ غلام عباس، جمعہ خان دے چھوٹے بھائی۔ جی، جی۔ غلام عباس خان بابا۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ تھوڑا ہسٹری پچھدے پئے تھے منیر خان۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا سائیں۔ سر، انہیں فرمائے، اپݨا میرے پیو والد صاحب میر محمد، نور محمد چاچا گزار ڳئے، اللہ کوں بخشے، نذیر خان چاچا گزار ڳئے، وہی گل محمد دے بیٹے ہن۔ انہیں فرمائے اپݨے بیٹیاں کوں بھئی آ کے اتھاں نشان تے ݙتی ہے سی، میری قبر مبارک اتھ بݨائے۔ ہیں جگہ تے بݨائے۔ جی، کہیں دا آکھیا نہیں منݨا کہیں بندے دا۔ چل۔ تساں اوندے بعد اتھے ہی بݨائے۔ اچھا، ہک درخت ݙسی پئے وے، ہک جنگل دا بادشاہ۔ جی، جنگل دا درخت بادشاہ، میوہ ایسی، اے پھل وی چیندے۔ یار، اے منیر خان کنے پچھدے ہیں، منیر خان، اے تھوڑا اتھے تھی بݨسو۔ منیر خان، اے جیڑھا سیال ہے، جی، سیال دا درخت ہے، جی، صحیح۔ قدیمی۔ بالکل۔ تقریباً کتنا عرصہ تھی ڳیا؟ سر، قریباً میری یاد ہے یا تہاݙی یاد کنوں وی پہلے؟ نہ، میری یاد کنوں اور پہلے ہے، بابے دے آکھݨ یا چاچے دے، اے 150 کنوں کراس پئی کریندی ہے سر۔ 150 سال کنوں کراس کر۔ جی، جی، بالکل۔ جی، جی۔ تو طبیعت ٹھیک ہے؟ اللہ تعالیٰ خوش رکھے، اللہ ایمان رکھے، خوش رکھے، اللہ ایمان رکھے، اللہ تعالیٰ خوش رکھے۔ کیا حال ہے؟ اے سر ٻوہڑ۔ ٻوہڑ دا درخت۔ جی، جی، ٻہوں چربی ہے، ٻہوں قدیمی ہے اور میݙے بزرگ دے ہتھ توں، میݙی یاد توں پہلوں اور والد صاحب دے نال 95 سال یا 90 سال دے قریب ہے۔ 95 یا 90 سال دے قریب، یعنی کہ 100 سال تک پہنچݨ والی۔ پہنچݨ والی۔ ایہو درخت۔ بالکل۔ ٻوہڑ دا۔ بالکل۔ نال رکھڑی ہے، ایندی ولا انٹرویو پورا زندگی دا ایہو ہک بچائی ٻیٹھوں ہے آݨ۔ ہاں۔ آوے تے یادگیری بݨا، ایندی ملک تے وچ خبر ہی ونڄے۔ اڄ اساں موجود ہیں ہک ایسی ہستی جو کہ قدیمی چاچا گل محمد، جی، جی۔ ببر ہوندے ہن۔ جی، جی۔ انہاں دی بیٹھک دے اتے۔ ہاں۔ اور چاچا گل محمد چلے ڳئے ہن، پھیری خان ببر، او وی چلے ڳئے ہن، اللہ پاک کوں پیارے تھی ڳئے ہن۔ اور انہاں دے وچوں باقی مزید مارکات ہن، لیکن پراݨے بزرگ سارے چاچا میر خان، ہاں، ہاں۔ میر خان ببر موجود ہن، میر محمد خان ببر۔ جی، جی۔ اور اڄ اساں انہیں کولوں کجھ پراݨیاں چیزاں پچھدے ہیں۔ جی۔ پراݨی تے سب توں پراݨیاں چیزاں اے ہن میرے کول۔ اے کیا ہے؟ ہک ݙانگ یا سوٹا یا اے کلہاڑیاں ہوندیاں ہن یا تلواراں ہوندیاں ہن اڳلے زمانے دے وچ۔ بالکل۔ دادا ٹھیک ہو؟ بالکل ٹھیک ہے۔ خیریت ہے؟ تیرا کوئی ناں کیا ہے؟ عاشق سندیلہ۔ عاشق خان سندیلہ، جو کہ انہیں دی دوستی 200 سال کنے پہلوں کنے موجود ہے، ماشاءاللہ، اڄ وی اونویں دا اونویں ہے جیویں ݙیہدے پئے۔ ݙکھ سکھ، شادی غمی، اے ایویں گزریندے پن جیویں بھراویں آلی کار۔ اور نذیر احمد۔ ہاں، نذیر احمد خان ببر، او وی ساݙے وفات پا ڳئے، نذیر خان دے پتر ہیں۔ اور اے بھتریجا ہے۔ جی۔ اے وݙا بھائی ہے۔ اے نذیر خان دا وݙا بھائی ہے، میر محمد۔ طبیعت ہے، طبیعت ٹھیک ہے، بالکل فٹ ہو، خیریت ہے۔ اپݨی دلیری دی ڳالھ سݨوا۔ اڄ اساں تہاݙے کولوں موجود ہیسے۔ اساں پتہ کتھوں سفر کر کے تہاݙی ہک ڈاکومنٹری بݨاوݨ آئے ہیں کہ اساں اپݨے بزرگاں دے کٹھے وی ٻہہ کے کوئی ڈاکومنٹری بݨاؤں، اگر انہیں دیاں کوئی کہانیاں سݨوں، کوئی ڳالھیں سݨوں، بالکل، کوئی اچھا اچھا چیزاں انہیں کولوں سکھوں۔ بالکل۔ سکھݨ کوں مل جائے۔ لیکن دوستو، ݙیکھو، بزرگ تقریباً، ݙاݙا، تہاݙی کتنا عمر ہوسی؟ تقریباً میری عمر 95 سال سر، 95۔ 90 سال، 90 سال دا بزرگ، لیکن ڳالھ سݨو، ہک کہاڑی ݙیکھو۔ ہتھیار اپݨا نہیں سی چھوڑیا۔ اے ہتھیار کیوں رکھی پئے ݙاݙا؟ کئو کر تاں ویسی کئو۔ ہوندے پیا۔ ہوندے پیا۔ زندگی دا دفاع ہے سر۔ زندگی دا، سڄݨ دشمن دا، او آہدے نہیں اپݨا ہتھیار، اے پراݨے زمانے دے۔ سنت نبوی ہتھیار۔ سنت نبوی ہتھیار۔ بالکل، اے جھلو ہاں۔ جھلو ہاں، برابر ہے۔ ہاں۔ اے ٻچے کھڑن تاں انہیں کوں کوئی ایسا پیغام ݙیوو، کوئی انہیں کوں ایسی چیز ݙسو کہ جیویں کہ تساں گزارے پیار، محبت، اخلاق، بھائی چارے، اخلاقیات نال اے چیزاں ݙسو۔ اساں ٻہوں گزارے، پیار نال ہی گزارے۔ ہݨ وی پیار نال ہے۔ پیار نال ݙاڈھے گزارے۔ جتھاں اٹیک آسن، اتھاں کوئی سر ہی پچائے سے۔ جی، جی، بالکل۔ تکلیفاں ہی کٹن سے۔ جیلیں وی کٹن سے۔ ہر ݙکھ خدا بچیندا رہ ڳئے، بچ ڳیوں۔ اپݨے غریب خانے تے ایں ویلے ماشاءاللہ وسدے پیوں، توڑ تک اللہ منت لاوے وساوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور اولاد وی ساکوں خدا غیرت آلی ݙتی ہے۔ ماشاءاللہ۔ بے غیرت نہیں، پتر وی ہن، ماشاءاللہ وسدے پئے۔ اللہ اڳوں تے معافی ݙیوے، خیر ہووے۔ بالکل، بالکل۔ محب نبی دے کنوں دعائیں منگدوں۔ تساں وی دعائیں منگدوں۔ اچھا سئیں، اچھا، انہیں دے دوست ہن۔ اے سندیلہ صاحب، اے انہیں دا سندیلہ وستی، بزرگ انہیں دے، انہیں دے چاچے بڑے میݙے محسن ہن، پیارے ہن، ہک ٻئے دے نال رشتے نہ ہاسے۔ مگر اڄ وی موجود ہن، اڄ وی موجود ہن۔ دوستو، ساݙے پیارے چاچا، ساݙے پیارے بزرگ سردار عاشق خان سندیلہ ساݙے کولوں وی موجود ہن۔ سندیلہ شریف دربار تے۔ سندیلہ شریف دربار دے اتے ٻیٹھن، تساں ݙٹھا ہوسی سندیلہ شریف دربار۔ چاچا، کیا حال ہے؟ نوکر چاچا، ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ بالکل فٹ ہو؟ اڄ بڑی خوشی تھئی ہے۔ بالکل۔ سارے معزز بزرگ مل ڳئے۔ بالکل۔ اور اساں پتہ کہ جیڑھا سفر کر کے آئے، انہاں نال گپ شپ کرݨ واسطے اور ٻٹا مارݨ واسطے۔ ماشاءاللہ۔ اور عاشق خان، بالکل۔ تہاݙے اے بزرگ ہن، تہاݙی دوستی ہے، تہاݙی سنگت ہے، بابے دی ذات ہن، لیکن اے کݙاں دا سنگت ہے، دوستی ہے تہاݙی؟ 200، 250 سال تے وݙے کنے تھی پئی۔ وݙے کنے، اڄݨ تک ماشاءاللہ برقرار۔ برکت نال ویندے وے، حالے اللہ دے حکم نال عزت ہے، ہک دا بھرا سݙیندوں ہک ٻئے کوں۔ آوݨ والے نسل کوں اور کجھ دوستیں کوں کجھ پیغام برکت دے ذریعے تساں ݙسیسو۔ اساں سئیں سندیلہ شریف تے ٻیٹھوں، سندیلہ سن عاشق سن سندیلہ ہے، اے بزرگ ساݙے ہن، ساݙے وݙے ہن، ہک ٻئے نال یاری ہئی، دوستی ہئی، گھوڑیاں رکھدے ہاسے، محبتاں ہوندیاں، ٹردے آندے ہن، گھوڑیاں ہݨ وی ہن۔ اے رستے کانا ہوندے ہن، ساݙے اوں ویلے کنے یاریاں آندیاں پئے۔ جی، جی۔ ہݨ اتھائیں لنگھ ڳئے، ساݙے بھرا ہن، اڄ اساں ٻٹا مارے تاں تساں آ ڳیو، تہاݙیاں زیارتاں تھی پئن، ٻیا خیر خوشی سے تہاݙے نال۔ چلو خیر، مہربانی سئیں، تساں اپݨا قیمتی وقت کڈھے وے۔ شکریہ، حیاتی ہووے۔ چاچا میر محمد خان، ناظرین تہاکوں پتہ ہوسی، سیاسی سماجی شخصیت شاہ محمد ترابی خان چانڈیہ ہن، اے انہاں دے قریبی دوست وی ہن وے۔ اور گہرے، گہرے، اڄ تک۔ اٹا تیر نی ولدا کمان وچوں، ٻڈھی رن خمش پیدا کئی ہونا، مردے آندے نہیں غستان وچوں۔ واہ۔ چتو گانڈو کسے نال وفا نہیں کردے، مرد مردے نہیں میدان وچوں۔ واہ۔ علی حیدر میاں ڳل او پالیے، جیڑھی نکلے منہ زبان۔ زبان وچوں۔ واہ دادا۔ میر محمد خان بابا، زندہ باد، زندہ باد۔ پر بھنے شہبازاں دے پچھے چٻریاں کرن چگھیڑے۔ تھی کٹ عقاب دیاں گھندے وطن دی تڳ تے ہیڑے۔ ہیڑے۔ کاں وی مریندے ہن ٹھونگے جݙاں گھر دے پندن جھیڑے۔ واہ۔ قسمت جہاں مظلوم مریندی پچھے کر تے ٻݙدن ٻیڑے۔ ٻیڑے۔ واہ، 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 واہ۔ زندہ باد۔ یاری نہ لاوݨی تھئی، لوکی کھلاوݨی تھئی، مد ساوݨی گزر ڳئی، وت او نہ ساوݨی تھئی۔ نہ ساوݨی تھئی۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ بالکل صحیح ہے۔ دوستو، اساں پیارے بزرگ میر محمد خان ببر کولوں اجازت گھندے پئے۔ اللہ حافظ۔ شکریہ۔ Thank you, thank you. ترابی صاحب چانڈیہ۔ ہاں۔ مل ونڄے۔ ٹھیک ہے۔ ترابی خان چانڈیہ، شاہ محمد ترابی خان چانڈیہ دے فین ہن اور او آہدن، دادا میر محمد خان آہدن، اگر مل ونڄے، ساݙے سلام ݙیسو۔ چاچا میر محمد خان ببر، سارے دوستاں کوں سلام کرا پئے۔ اڄ اساں وزٹ کیتے تھے۔ لو you تھی ڳیا۔ ببر برادری، ببر برادری زندہ باد۔ You very brand. چاچا میر محمد خان برانڈ۔ شکریہ، thank you. شکریہ، شکریہ۔ حیاتی ہووے، بزرگ دی حیاتی ہووے۔ ہک میسج ݙتے سہیل خان چانڈیہ واسطے، جو کہ شاہ محمد خان، ساݙے پیارے بزرگ ترابی خان چانڈیہ، اوندے واسطے ہک میسج ݙتے وے، اے ݙسیسو دوستو۔ اوندا بیٹا ہے ساݙا، اوندا ناں محمد سہیل ہے۔ انہاں نال ساݙا چنڳا تعلق ہے، الحمدللہ۔ اللہ اوکوں وسدا رکھے، ساݙے طرفوں ڈھیر سارے اگر سہیل خان اے ساݙی ویڈیو ݙیہدے پئے وے، سہیل جان دے اے دوست ہن۔ انہیں دا ہک بزرگ لشاری صاحب آیا کھڑے، انہیں دا وݙیاں کنے یاریاں دے پئے، ٻڈھڑا مر ڳئے تے ہک نواں بھرتی کیتے تے ساݙے چ۔ کیا نام ہے بزرگ دا؟ ݙس وے ابے تے ݙاݙے دا نام۔ حاجی محمد حسین، حاجی محمد حسین۔ حاجی محمد حسین۔ لشاری، حاجی محمد حسین لشاری جو کہ غازی چوک دے۔ اے پوترا ہوندا، سدھا منہ کر۔ معزز ساݙے بزرگ ہن۔ حسنین، محمد حسنین لشاری۔ حسنین خان، اے لشاری غازی چوک نے۔ اے محمد کاشف۔ کاشف خان، ٹھیک ہو؟ خیریت ہے بھائی جان، تساں ٹھیک ہو؟ خیریت ہے؟ لشاری، خیریت الحمدللہ۔ لشاری بلوچ او ہن، یقین کرو، دوستی سنگت نبھاوݨ دے واسطے، یقین کر، مسئلہ مسائل ہووے، یاراں ٻاوی نہیں پچھدی، لشاری برادری سنگت توں پہلوں پچھدی۔ لو you, Lashari برادری زندہ باد، زندہ باد۔ والد صاحب نذیر احمد ببر۔ اے ساݙا ݙاݙا حضور گل محمد ببر۔ او ساݙا چاچا ہے نور محمد ببر۔ اے ݙاݙی صاحب ہے سئیں۔ انہیں دوستیں مہربانی کیتی ہے، الحمدللہ، الحمدللہ۔ مہربانی سئیں، برکت۔ بہت شفقت کیتی نے، انہاں دا احسان ہے۔ احسان ہے۔ بالکل۔ اے بزرگیں دے ویڑھے دعا کرو آباد رہ ونڄن۔ اللہ دی مہربانی ہے، الحمدللہ، ساݙے ویڑھے آباد۔ پاکستان the history دے رستم جی ہاں، بالکل ہی۔ رستم پاکستان۔ رستم پاکستان، ببر قبیلہ دا ہک مشہور ہستی، پھری خان ببر دا ہک قبیلہ اطلاع تے۔ اور غیرت مند، جذبے دار لوگ ہن۔ بالکل۔ اللہ تعالیٰ خیر۔ اے قریباً 150 سال دی ہوندی ہے سر۔ یا۔ جی۔ 150 سال۔ 150 سال۔ مالٹا، مالٹا، مالٹا۔ ٹھیک ہے، مہربانی۔ ایݙے پاوے۔ ہاں، ٹھیک ہے۔ ولا اے ݙاݙے قبر جو وچ بݨائی وے۔